انا فتحنا فتحا مبینا، ای دست گیرا ای چشم بینا. علی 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 دیوونه بشی. صدا صدای اذانه، اذان علیه، به جلوه علی اکبر. زمان زمان علیه، زمان زمان علیه. والا علی اعلا نفس بابا، اسدالحسین میوه دل لیلا. جرار نعره قرآن، غمزه بران، هر کیو میکشه عباس. انا فتحنا فتحا مبینا، ای دست